بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ بنداتی ملک ءِ درستاں چہ مستریں چاگردی پہازگ ءِ پروگرام ءِ ردا سال 2008 ءَ کنگ بوتگ ات۔ پروگرام ءِ مول ءُ مراد چاگردی ءُ معاشی کوائف ءِ بنیاد ءِ سرا حقدارانی درگیجگ ءُ آوانی کمک ءُ پجار کنگ ات۔ پروگرام ءِ ڈیزائن بزاں دروشم دیگ، شریں ڈیٹا ءِ نہ رسگ مزنیں جیڑہے ات کہ معاشی جنجالانی آماچیں گسانی نشان دیگ، سمرہانی پجارینگ اڑاند ات۔ بنداتی ردا بی I S P پارلیمانی باسکانی پجارینتگیں معلومداری ءِ ردا حقدار گچین کت انت ءُ آواناں ماں پروگرام ءَ ہوار کت۔ سال 2011 ءَ ملکی کمک لوگ لوگ ءَ سروے ءِ کمک ءَ قومی چاگردی معاشی رجسٹری جوڑ کنگ بوت ءُ کم ءُ گیش 2 کروڑ 70 لکھ گس ءُ لوگ، 15.5 کروڑ آبادی درج کنگ بوت۔ قومی چاگردی معاشی رجسٹری بزاں این ایس ای آر یک انچیں ڈیٹا بیسے ءِ رشی ءِ تہا گسانی انچیں معلومداری است اتنت، اشانی بنیاد ءِ سرا ہمے وڑیں گسانی چاگردی ءُ معاشی بستار گیشینگ بوتگ ءُ ایشی ءَ را نہ ایوکا بے نظیر انکم سپورٹ پروگرام بلکنا دگہ چاگردی ءُ معاشی پہازگ ءِ دگہ دراہیں کارگل کارمرز کت کنت۔ 2011 ءِ سروے ءَ پشت کپتگیں یا چاگردی ءُ معاشی رد ءُ بدلیانی آماچیں گساناں اے پروگرام ءَ ہوار کنگ ءِ ہاترا سال 2016 ءُ 17 ءَ 14 ضلعانی پائلٹ سروے کنگ بوت۔ سسٹم ءِ تہا لہتیں ضروری بدلی ءُ سدلیاں چہ 2018 ءُ 19 ءَ قومی تک ءَ لوگ لوگ ءَ سروے بندات کنگ بوت، تاں 2022 ءَ کم ءُ گیش 3.5 کروڑ گسانی سروے سرجم ءُ برجم کنگ بوت۔ اے سروے ءِ بنکی مقصد گہتر ءُ شریں ڈیٹا ءِ حاصل کنگ ءُ دراہیں گسانی چاگردی معاشی کانود ءِ یکجا کنگ ات۔ دوار لوگ لوگ سروے ءِ عمل حکومتی مالی جنجالانی سوب ءَ ناممکن ات، پرچا کہ چریشی ءَ حکومتی ہزانگ ءَ اربانی کلدار ءُ بار سگگی اتنت۔ بلے وہد ءِ ہمراہی ءَ گسانی راستیں معلوماتانی یکجا کنگ ءُ کانود ءِ تہا بدلیانی درچا کنگ المی ات۔ ہمے ضلورت ءِ دلگوش گوری ءَ بی I S P dynamic registry ءِ بندات کنگ، ہمے ہاترا دمگی لوٹانی دلگوش گور کنگ ءَ سرجمیں ملک ءَ تحصیلانی تک ءَ رجسٹریشن سنٹرانی جوڑ کنگ بندات۔ ڈائنامک رجسٹری ءِ دراہیں لوگانی شش جتا جتاہیں قسم ءِ معلومداری ءِ درج کنگ نادرا ءِ ودینگ ءِ کمک ءَ چہ بیتیں۔ نمبر 1، سروے ءَ چہ پشت کپتگیں لوگانی رجسٹری۔ نمبر 2، معاشی ردا کمزوریں بلے سروے ءَ حقدار نہ لکتگیں لوگانی ہاترا اپیل ءِ وڑ ءُ ڈول پجارینگ، ہما گس کہ ہمودا جنوزام ءُ پیریں مردم ہست انت۔ نمبر 3، لوگ ءِ معلومداری ءِ تہا بوتگیں بدلیانی چو کہ آروسی بستار، نوک ودی بوتگیں زہگ، وانگ ءُ زانگ، جان سلامتی، نیم توام بزاں معذور، بے روزگار، معلومداری ءِ بدلی ءُ یا کہ شر کنگ۔ نمبر 4، قدرتی آماچیں لوگانی نقصان ءِ اندازہ جنگ ءُ آوانی معلومداری ءِ نوک سر درج کنگ۔ نمبر 5، گوستگیں 2 سال ءَ چہ حقدار نہ بوتگیں گسانی نوک سرا چار ءُ بچار گرگ۔ گوستگیں 3 سال ءَ چہ حقدار نہ بوتگیں گسانی نوک سرا چار ءُ بچار گرگ۔ ڈائنامک رجسٹری ءِ ردا دراہیں شہریانی درج کنائینگ ءُ کانود ءِ تہا بدلی ءِ آسراتی دست کپیت کہ ماں نادرا ءَ درج کتگیں کانود ءَ گوں ہمگرنچ انت، تاکہ ایوکا نادرا ءَ چہ چار ءُ بچار بوتگیں کانود درج کنگ بہ بیت۔ رجسٹریشن بزاں ابید بی I S P ءَ گوگل پلے اسٹور ءِ ردا یک اپلیکیشنے ہم جاڑی کنگ بوتگ کہ پیسرا چہ رجسٹریں گساناں لوگ ءِ نندگی جاگہ ءَ وتی معلومداری ءِ بدلی یا کہ شر کنگ آسراتی پجارینگ بوتگ۔ ہمیشی ءِ ہمراہی ءَ دور ءُ دراجیں دمگاں سرگرگ ءِ ہاترا بی I S P mobile registration ہم بندات کنگ بوت۔ ایشی ءِ تہا موبائل وین ءِ ردا لوگانی معلومداری درج کنگ بنت۔ ڈائنامک رجسٹری یک دگہ جوانیں پالے کہ ایشی ءَ ساری ءِ وڑا تیوگیں دگنیا ءِ چاگردی پہازگ ءِ پروگراماں گہتر کنگ ءُ ہمے پروگرام ایشی ءِ تہا موبائل وین ءِ ردا لوگانی معلومداری درج کنگ بنت ءُ ڈائنامک رجسٹری یک دگہ جوانیں پالے کہ ایشی ءَ ساری ءِ وڑا تیوگیں دگنیا ءِ چاگردی پہازگ ءِ پروگراماں ماں گہتر کنگ ءُ ہمے پروگرام ملک ءَ کرونا، ہار ءُ زمین چنڈ ءِ وڑیں قدرتی آپتانی جاوراں چہ گہتریں وڑے ءَ گرودار یا معلومداری ءِ پجارینگ المی جوڑ کنگ بنت انت۔